A conversation between two friends. محادثة بين صديقين. محادثة بين صديقين. محادثة بين صديقين. دو دوستوں کے درمیان گفتگو. السلام علیکم سالم. السلام علیکم یا سالم. سالم صاحب السلام علیکم. How are you? How are you? کیف حالک. کیف حالک. کیف حالک. کیسے مزاج ہے؟ I'm fine thanks. I'm fine thanks. أنا بخير شکرا. أنا بخير شکرا. أنا بخير شکرا. میں ٹھیک ہوں شکریہ. I have not seen you since a long time. I have not seen you since a long time. لم أراك منذ فترة طويلة. لم أراك منذ فترة طويلة. لم أراك منذ فترة طويلة. میں نے کافی عرصے سے آپ کو نہیں دیکھا. I was sick since a month. I was sick since a month. كنت مريضا منذ شهر. كنت مريضا منذ شهر. كنت مريضا منذ شهر. كنت مريضا منذ شهر. میں ایک ماہ سے بیمار تھا. I pray for you recovery. May Allah give you cure. اللہ یشفیکا. اللہ یشفیکا. اللہ یشفیکا. اللہ آپ کو شفا دے. What illness did you have? أي مرض أصابك؟ أي مرض أصابك؟ أي مرض أصابك؟ آپ کو کیا بیماری لاحق ہو گئی تھی؟ I had fever and flu. أصابتني الحمى والنزلة الوافدة. أصابتني الحمى والنزلة الوافدة. أصابتني الحمى والنزلة الوافدة. How is your health now? How is your health now? كيف صحتك الآن؟ كيف صحتك الآن؟ كيف صحتك الآن؟ اب آپ کی طبیعت کیسی ہے؟ Thank God I have recovered it now. Thank God I have recovered now. عادت صحتی الآن بحمد اللہ. عادت صحتی الآن بحمد اللہ. عادت صحتی الآن بحمد اللہ. اللہ کا شکر ہے اب میری طبیعت بحال ہو گئی ہے. I am pleased with you recovery. سررت بعودة الصحة إليك. سررت بعودة الصحة. سررت بعودة الصحة إليك. سررت بعودة الصحة إليك. مجھے خوشی ہے کہ آپ صحت یاب ہو گئے ہیں. I will visit you at home soon. سأزورك في البيت قريبا. سأزورك في البيت قريبا. سأزورك في البيت قريبا. میں جلد ہی آپ سے گھر پر ملاقات کروں گا. I take leave of you. Goodbye. استأذنك. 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 اجازت چاہتا ہوں.